ميخا هنا سيبوب של بوسو ועכשיו שמיר אין שם נבדל של איזיקה איזיקה רץ לבד ואיזיקה יכול להפקיע ואיזיקה מפקיע איזו פתיחה למשחק הזה אזקיאל אנדוסל 1-0 לקריית שמונה אנחנו 5 דקות במשחק הזה ויש לנו חתיכה פתיחה איזיקה כן, פתיחה נהדרת של קריית שמונה, אבל מה שיותר מייחד את ההתקפה הזאת זה הביטחון המופרז של מכבי תל אביב, עד כמה יכולה לצאת קדימה, לתת לשחקן עם הפנים את השטח, לתת כדור כזה ארוך וכזה קל. עכשיו כבר פחות, אנחנו לא רואים אותה מתקרבת לשער של ארוש. אולי עכשיו, קסיו, מעביר כדור טוב לבלילטי. ובלילטי נכנס, חותך מצוין, מעביר כדור! לא יודע אם זה היה מכוון, אבל זה מגיע לאל קיים. עוד ניסיון. עכשיו הנגיחה פנימה! קריית שמונה חוזרת! איזיקה נוגח את הכדור! ויש לנו משחק. טוב, אז אמרנו ששום דבר לא גמור. עד שזה לא גמור, אנחנו רואים את בלילטי בניסיון לפריצה טובה. רמה שלו לא הייתה כל כך טובה. לשמחתה של קריית שמונה, אל קיים היה שם. איזיקה מגיע עם כל הכוח, ביחד עם ברוסו. שניהם לוקחים... אני חושב שאיזיקה נגע. כן, זה נראה ש... לחכם מסלים בול אחוואס. في إعادة يطلب إعادة تنفيذ الضربة أو التمس كرة ترجع من جديد تمشي إلى علاء الدين المرزوقي صاحب الهدف الأول في هذه المباراة علاء الدين المرزوقي يخرج إيزيكال داخل مناطق العمليات وجه لوجه والهدف الثاني للنادي الذي الفاقسي في 20 دقيقة لعب الهدف الثالث الهدف الثالث للنادي الرياضي الساقسي في 20 دقيقة لعب هجوم سريع في انتظار العرض البطيء في إعادة لعملية الهدف قلت الكرة خرجت بسرعة تقريبا 3 لمسات وإيزيكيل يلقى نفسه وجه لوجه هذه الصور البطيئة كرة تخرج من ماهر الحناشي ثم يمد الكرة في اتجاه إيزيكيل فايت قوي في القفصة جي في توقيت كما قلت 44 دقيقة لعب طبعا في انتظار الوقت الاضافي من الحكم سليم بولخواس ثم علي معلول في اتجاه مصعب ساسي مصعب ساسي ثم يخرج علي معلول في خطه جناح ايسر التوزيع من علي معلول لكن يخير اما يدخل هات والهدف الرابع الهدف الرابع من ايزيكيل في توقيت 45 دقيقة لعب هو الهدف الثاني لإيزيكيل في هذه المباراة ثنائية للاعب التشادي إيزيكيل 4 أهداف مقابل هدف في توقيت كما قلت 45 دقيقة لعب في انتظار الصور البطيئة التوزيع من علي معلول ثم العملية مع مصعب ساسي مصعب ساسي ممتازة والرأسية من إيزيكيل מיצקי נתן את הכדור לאחור וקריית שמונה תצא עכשיו עם מימוני שמחזיר את זה לעזור הרוי מיצקי קריאף מחזיר את זה טוב לאזולה יופי של משולש שהם עשו כאן עם מאוריסיו מאוריסיו עם ההגבהה הזאת רחוק מדי אולי עכשיו איזקיאל והכדור הזה נכנס פנימה 1-0, זכותה של קריית שמונה, התקפה יפה, צריך להגיד, של הקבוצה, של קשטן. קריית שמונה צריכה את איזיקל בתוך רחבת החמש, בתוך רחבת ה-16, זה המקום שלו, שם הוא מפחיד את הבלמים, שם הוא מטריד אותם. אתה יודע מה, עם כל העבודה שהוא עשה פה במהלך המשחק, והרצון שלו לנצח ולהיות בכל מקום, הוא ראוי בהחלט לשער הזה. אתה רואה את הכדור נע לצדדים, פה הגבהה של מאוריסיו, הוא לא הלך על... לדירד ספיכסי. كرة للمرزوقي علاء الدين المرزوقي يطلب جونيور اتشاي جونيور اتشاي العرضية اتشاي ايزيكيل ايزيكيل انت واسل
افتتح النتيجة. الهدف الأول للنادي الرياضي الصفاقسي عن طريق تشادي إيزيكيل انتواسيل يسجل الهدف الأول في المباراة، يسجل الهدف الأول في المباراة والهدف الثامن في رصيده. كانت من جونيور اللمسة خلف ضد نادي الغندري لسحب الهدف الثاني للنادي الرياضي الصفاقسي. ربع ساعة أخير مفتوح على كل التكهنات في الكلاسيكو رقم 124 بعد انتهاء لقاءات الموسم الفارس بنفس النتيجة ذهابا وإيابا. ماهر الحناشي، ماهر الحناشي والهدف الثاني، الهدف الثاني لإيزيكيل. إيزيكيل على مستوى القائم الثاني يتمكن من إيجاد الثغرة في مرمى النادي الإفريقي وثالث الأهداف. الإجابة من جانب النادي الرياضي الصفاقسي من تواغل وأسيس من ماهر الحناشي لإيزيكيل ندواسيل. أكيد واضح أنه ما فرحش باعتبار تقمصه لزي النادي الإفريقي. ואולי איזו ההזדמנות. אלטמן בתוך הרחבה, עובר יפה, מקפיץ לצד השני, וההזדמנות, הכדור לא נכנס, ועכשיו הוא נעדף, שחר איש יכל להשלים צמד, זה עוד לא נגמר. ושומר, 2-0! ושוב אייל משומר עם בישול שני. אני לא יודע אם זה קרה לו אי פעם בקריירה. מה היו עושים בלי משומר היום הפועל תל אביב? לפי דעתי הוא השחקן המצטיין היום במגרש.